بسم اللہ الرحمن الرحیم۔ اسلم رسول پوری، جیڑھے سرائیکی نقاد دی حیثیت نال ہک ٻہوں وݙا ناں رکھدے ہن، مشہور ہن۔ آپ ہوݨی 20 نومبر 1941 کوں عبدالحکیم خاں امداݨی دے گھر وستی رسول پور، جیڑھی جامپور دے نال ہے تے ضلع راجن پور دے وچ ہے، اوندے وچ پیدا تھئے ہن۔ رسول پور اینجھے ویلے تعلیم دے حوالے دے نال، تہذیب دے حوالے دے نال ہک مہذب تے مشہور وستی ہے، جتھاں 16 آنے پوری تعلیم یعنی 100% ایجوکیشن موجود ہے۔ اسلم رسول پوری پہلے پہلے پرائمری سکول دا استاد لڳا ہا، ول اتھاں چس نہ آئی ہن، اینکوں چھوڑ کنے ایم اے ایل ایل بی کیتی ودے ہن، جامپور دے وچ وکیل بݨ ڳئے۔ ہݨ انہیں دی دھی وی وکالت کریندی ہے، ہوں ابے آلی جاہ دے اتے ٻیٹھی ہے تھئی۔ آپ دیاں تعریفاں، آپ دیاں مشہوریاں ٻہوں ہن۔ آپ مضمون پڑھدے ہن، آپ مضمون لکھدے ہن، نثر خوب لکھی نے۔ منڈھ منڈھ اچ شعر میر لکھے ہن، لیکن ولا چھوڑ ݙتے ہن۔ سرائیکی دا قاعدہ، سرائیکی دیاں آوازاں، سرائیکی دیاں ٻچکاراں، سب کجھ لکھدے رہ ڳئے ہن۔ ول ہر اہم پروگرام اچ، ٹی وی شو ٹاکس اچ، مختلف جائیں تے ونڄ کنے اپݨا نقطہ نظر بیان کریندے ہن اور داد گھندے ہن۔ آپ ہوݨی دی وفات 1 فروری 2024 ہے اور آپ دیاں خدمات مثالی ہن۔ سئیں اسلم رسول پوری سرائیکی زبان، ادب تے سرائیکی سیاست دے حوالے دے نال ہک ٻہوں وݙا مقام رکھدے ہن۔ انہیں دیاں کتاباں اڄ وی M Phil, P H D, M اے دے وچ، بی اے سرائیکی دے وچ پڑھایاں ویندیاں پئن۔ سرائیکی لسانیات دے حوالے دے نال انہاں دا کم مثالی کم ہے۔ سرائیکی زبان، اوندا رسم الخط، آوازاں تے نال نال تلاوڑے، سرائیکی قاعدہ، سرائیکی بارے سوال و جواب، سچل سرمست، بیدل سندھی، سرائیکی معنی دا پندھ، ایویں ٻہوں ساریاں کتاباں انہیں دیاں لکھین جیڑھیاں یاداں چھوڑ کنے ڳئین۔ 1971 دے وچ اے قلم قبیلے دا حصہ بݨے ہن۔ مارکسی نظام کنے متاثر ہن۔ مارکسی نقطہ نظر کوں انہیں سرائیکی دے وچ ٹرانسلیشن وی کیتے، اپݨے انداز نال پیش وی کیتے۔ ایں واسطے اے مارکسی سرائیکی نقاد مشہور ہن۔ پیپلز پارٹی دے نال ہمدردی رکھدے ہن، بھٹو دے مرید ہن۔ ویسے ایندے علاوہ وی انہیں دیاں علم اور ادب اور سرائیکی لسانیات دیاں جیڑھا خدمات ہن، خواجہ فریدیات تے جیڑھا انہاں دا کم ہے، او ہک مثالی کم ہے، جیڑھا زمانہ یاد رکھسی، انہاں کوں پڑھدا ہی رہ ویسی تے دعائیں وی ݙیندا رہ ویسی۔ میݙا چینل سبسکرائب کر گھنو، تہاݙا نیاز مند دلبر مولائی ہک عرصے کنے علمی، ادبی، ثقافتی، تاریخی، تنقیدی، تہذیبی کم کریندا پئے، تاکہ زمانہ یاد رکھسی، زمانہ فیض یاب تھیسی۔ خدا حافظ۔